مدثر، چابی؟ چابی گار بوت، ما شتا بازار چیزے زورگا، پدا کار گدی من کیسا چابی نا۔ وتی پچ کچا تو کتا؟ ما لگاتے جاتا، ما ہاتھ لگاتے جا پچ بو۔ کرتا ہوں پیسرا حال بداتے۔ ہمے بازار ءَ رویں کائیں، ادا دز موچے اچانک نک بسر کہ لوگ ءَ بپتری او ایچ نیلی میں واسطے بیتے سامان مانا ایران ءَ۔ تو برو مدثر تنہا بازار ءَ، من ادا لوگ ءَ چاریں گو آؤ۔ ابا ترا کار نہیں، اگر سامان دزی بوتا، گڑا ما ذمہ دار، ما رنگا بازار شریں۔ تئی گپ ءِ سرا مدثر من ہچ باور نہ کا، بلے تو نک بسر انچیں ناسرپدے جالے چکے بر رویں۔ برے۔ ہاں، ارے تو ادا نشتگے؟ ما وا نشتگا ٹائم پاس کنگا۔ من کلا تو دزی ہے۔ چیشے تو؟ من دز سمجھم، دزی لگا۔ ابا من کلا دزی بی۔ دزی تو سکی بلائیں دزی، تی چمو دل پیوا دراں تو دزی ہے۔ بلے ما روگاں بازارا۔ ما گندے اتکی تو پدا ادا نشتگے نا۔ تو بچا ما ترا چون کنے آؤ۔ برو ترا جواب من نشتا چی تا تو بارے۔ شری، برے مدثر، برے۔ A few moments later. پورے گھنٹہ بھی نشتہ، کہاں ہے، کدی گار، مرد پیما کنا دلی کہاں۔ ہاں، شما کو تما جنا تے پیما کنا، وہ ہچ کنگا نہ اور شما۔ تو بجنے کو مر دے شما نا۔ ما جنگ و دعوائی مردم نہیں۔ مئے مسئلہ ایش انت کہ ای لوگ پچ بوتا۔ ہاں۔ ما ترا ای دھمکی داتا کہ تو ادا بنندے، ادا پانک ببے۔ ما تا بازار شتگیں، اتکگیں، ترا گھنٹہ بیت ادا نشتگے۔ نو تو بزانے تی کار بزان، ما جنگ و دعوائی مردم نہ یو۔